Bonjour à vous tous dans cette nouvelle vidéo. Je suis contente de vous retrouver le temps de cette leçon durant laquelle nous allons faire la connaissance de deux verbes qui sont considérés comme des géants de la conjugaison française. Vous allez comprendre pourquoi moi je les considère comme des géants. Donc مرحبا بكم في هذا الدرس الجديد. سوف نتعرف اليوم على فعلين هو être و avoir الذين أعتبرهم أنا شخصيا كعمالقة من عمالقة الأفعال الفرنسية. Alors, le verbe être باللغة العربية هو فعل كان. Le verbe avoir هو فعل ملك أو امتلك الشيء. ملك. هذين الفعلين ces deux verbes يتصرفان بطريقتين لديهما مهمتين في تصريف الأفعال الفرنسية. يتصرفان كفعلين في بعض الأحيان ويتصرفان كمساعدين في أحيان أخرى. دونك لما يتصرفان كفعلين فعلين أو فعل أو يتصرفان كمساعدين مساعد. كنا قد رأينا on avait déjà vu que فعل باللغة الفرنسية معناها verbe. أما مساعد باللغة الفرنسية فمعناها auxiliaire. alors الفعل لما يتصرفان كفعلين سوف يكونان مصرفين فيما يسمى بالأزمنة البسيطة. الأزمنة البسيطة. الأزمنة باللغة الفرنسية c'est les temps. البسيطة simple. الأزمنة les temps البسيطة simple. لما يتصرفان كأوكسيليير كمساعدين ففي هذه الحالة يدخلان في تصريف الأفعال في الأزمنة ما يسمى بالأزمنة المركبة les temps composés. je m'écris en vert الأزمنة المركبة. Donc on a dit الأزمنة c'est les temps. Et المركبة composé. Donc ذكروا composé معناه مركب يعني هو ليس بسيط فيه أشياء كثيرة. très bien. donc اليوم سوف نرى تصريف الفعلين être و avoir في زمن الحاضر le présent وبعدها سوف نرى تصريفهما في الماضي المركب الذي هو le passé composé. Alors je vais effacer pour qu'on puisse les conjuguer. Très bien. Je vais commencer par le présent et ce qu'on appelle le présent de l'indicatif. كنت قلت لكم في الفيديو الأول من سلسلة تصريف الأفعال بأن le présent de l'indicatif هو المضارع. Très bien. Donc
on va commencer par le verbe être. Au présent de l'indicatif. Alors هذين الفعلين تصريفهما يجب على الإنسان أنه يحفظه عن ظهر القلب، يعني ما كاينش لا مفر، يحفظهم عن ظهر القلب يعني نطقا وكتابة pour ne pas commettre les fautes d'orthographe. لما تكتبوا لازم تكتبوهم بطريقة سليمة. Donc on avait vu la dernière fois الضمائر les pronoms personnels sujets. Nous avons je اللي هو أنا، tu كنا قلنا أنت أو أنتِ، il هو، elle هي، nous نحن، vous أنتم أو أنتن، il avec s هم، elle avec s hunna. Donc le verbe être au présent, je vais dire je suis. Quand on dit je suis, وكأننا قلنا أنا أكون، وكأنني أقول أنا موجود، je suis. لهذا نستعمله لما نعرف عن نفس. je suis Albert، je suis Marie. donc لما نقول je suis Marie راني نعرف بنفسي، راني نقول بلي أنا موجودة كشخص. donc je l'utilise pour présenter ma personne par exemple. Exemple, donc je vais mettre à côté je suis Marie. voilà. لاحظوا اسم ماري كتبته بالماجيسكول لأن الأسماء ماشي الألقاب، الأسماء دائما الحرف الأول يكتب بالماجيسكول. هذه فرض، يعني ما عندكمش، ليس لديكم الخيار. je suis Marie، tu. donc là c'est le verbe être, je suis. maintenant tu, j'écris ES وتنطق E. تكتب tu es ولكن تنطق tu es، يعني وكأنكم تقولوا ي. tu es. tu es Bernard par exemple. le verbe être استعمله أيضا لكي أعطي الجنسية. مثلا لما نحب نعرف على الجنسية تاعي je vais dire مثلا tu es français. وكنت قلت لكم بلي tu هي معناها أنت أو أنتِ. donc tu es français إذا كان في معنى أنت، tu es française نعمل e entre parenthèses إذا كنت نتكلم مع فتاة أنتِ. il. alors le verbe être au présent avec le pronom sujet il, ça me donne EST. نفس الشيء pour elle، EST. هذين الاثنين بنفس الطريقة يصرفان. داكور، لما يكون هاد الضميرين الفعل يصرف بنفس الطريقة. donc il est، elle est. والآن le verbe être يمكن أن احنا نستعملوه للتعبير عن الحالة الشخصية. مثلا أنا مرهق، à ce moment-là je veux dire هو مرهق، il est fatigué. هي لطيفة، elle est gentille. donc il est fatigué. et pour elle je vais dire elle est gentille. donc je suis Marie
أنا ماري. Tu es français. أنت فرنسي. Tu es française. أنت فرنسية. Il est fatigué. هو مرهق. Elle est gentille. هي لطيفة. Après nous avons nous le verbe être نستعملوه أيضا باش نعطيو التاريخ. Par exemple aujourd'hui nous sommes le dimanche. Voilà, aujourd'hui nous sommes dimanche. Donc نعمل الاس لانه نو عدة اشخاص. Nous sommes dimanche. نحن الأحد. اليوم الأحد. Vous, après vous, on dit vous êtes. Vous êtes. Avec vous êtes, on peut dire, par exemple, je peux donner المكان الذي متواجد فيه الإنسان. مثلا vous êtes en تتذكروا كنا عملنا الدرس تاع الوجهة، التعبير عن الوجهة. دونك سوف استعمل en اللي هو حرف الجر باللغة العربية. en Algérie par exemple. Vous êtes en Algérie. Après nous avons il et elle. donc قلنا il et elle لما يكون مفردين الفعل يتصرف معهم بنفس الطريقة، ونفس الشيء pour il لما يكونوا في الجمع الفعل سوف يتصرف بنفس الطريقة. ça va être sont. donc ils sont. À ce moment-là je peux dire ils sont. Alors nous allons prendre un autre exemple, comme par exemple ils sont drôles. مضحكين. Voilà. Donc le verbe être au présent, je suis, tu es, comme ينطق tu es. هنا نعمل il est لأن EST ينطق est. مع هذا ال والعلاقة اللي نعملها بيناتهم يعطيني il est. elle est نفس الشيء، ناخذ هذا ال ونلصقه مع ال a. ça me donne elle est. nous sommes. هنا عندي un s، هنا عندي une voyelle لما نلصقهم يعطيني z. vous êtes. ils sont. elles sont. هذا تصريف الفعل être، فعل كان في المضارع. كما قلت لكم في الأول هذين الفعلين يدخلان في تصريف الأفعال في الأزمنة البسيطة، ويدخلان في تصريف الأفعال في الأزمنة المركبة. يعني فرض عليكم أنكم تحفظوهم عن ظهر القلب باش تقدروا تتمكنوا من الأفعال، من تصريف الأفعال المركبة. يعني هذا لا مفر. لما تتعلموا التصريف تاعهم في كل الأزمنة البسيطة راح يسهل عليكم أنكم تصرفوا الأفعال في الأزمنة المركبة. Très bien, donc ici c'était le verbe être. Maintenant nous allons voir la conjugaison du verbe avoir. Alors, قلنا بأنه le verbe avoir معناها أنك تمتلك شيء. Par exemple, je dis j'ai une voiture. أنا أملك سيارة. J'ai une maison. أنا أملك بيت. لكن صعب أن احنا نقولوا أننا نمتلك إنسان مثلا. Je ne peux pas dire j'ai يعني لما الامتلاك لما نقول par exemple j'ai des enfants لدي أطفال، هذا سهل يعني ممكن أن احنا نستعملوه. لكن كما قلت لكم الفعل avoir سي بمعنى ملكة، ولكن ملكة هي avoir mais aussi posséder باللغة الفرنسية. ماشي في كل الحالات نجم نستعمل هذا الفعل أو الآخر، يعني ما يتبادلوش المكان بسهولة. مثلا نجم نقول j'ai des enfants
mais صعب أني نقول je possède des enfants. d'accord. أحسن أني نقول j'ai des enfants لأن الأطفال ماشي بضاعة تمتلك مثلا. ومثلا j'ai une femme لدي زوجة ما نقدرش نقول je possède une femme ما نجمش نقول أمتلك زوجة لدي زوجة. دونك لما نقول j'ai un enfant في معنى لدي أطفال. j'ai une voiture لدي سيارة نجم نقول أمتلك سيارة ولكن لا صعب أن نقول أمتلك أطفال. voilà très bien. Donc on va le conjuguer le verbe avoir au présent de l'indicatif. Au présent de l'indicatif. Très bien, ça m'a demandé à. Donc je, on va dire من المفروض الضمير je, c'est comme ça qu'il s'écrit JE. لكن لما أنا أصرف الفعل avoir في هذا مع هذا الضمير في الحاضر يعطيني AI. هذا الAI باللغة الفرنسية ينطق أ ماشي إي أ. par exemple le mois de mai شهر ماي مي ماشي مي مي. مثلا الحليب le lait lait le AI donc هذه ال مع الAI يعطيني lait. donc ici عندنا الفعل تاعنا يبدا بune voyelle وهنا عندي الضمير ينتهي بune voyelle يعطيني je ai يعني النطق ماشي مليح استيتيكمون جمال اللغة ما نجموش نحسو به لما نقول je ai. donc ce que je fais نحي هذا الاو ونعمل مكانه apostrophe. donc هذه العلامة c'est une apostrophe ماشي un accent apostrophe. ça me donne G. لما نعمل apostrophe وكأنني عملت اتحاد بين الأحرف تاع الكلمة وتولي لي جي وكأنني كتبتها هكذا. دونك تنطق دفعة واحدة جي ما نقولش جي اي جي. تري بيان. دونك هذه نحيها لأنه ماشي هذا فقط النطق. avec tu as. donc tu as فعل avoir au présent يولي a. هاد الاس ما ننطقوش ننطق فقط الأ نكتبها tu as ولكن تنطق tu as. دونك تنطق يا غليظ tu as. après عندي il ou elle. on dit il a et elle a. دونك هنا لما نعملوا العلاقة بيناتهم هوب هذا يولي وكأنني قلت il a elle a. après عندي nous. avec nous nous disons مع nous نقول nous avons. le on باللغة الفرنسية c'est un on يخرج من الأنف. nous avons. après nous avons vous voyez après nous avons وبعد هذا لدينا vous avez. alors تذكروا le EZ في آخر الكلمة ينطق et. donc vous avez. et après nous avons il. donc vous voyez je répète chaque fois et après nous avons وبعد ذلك لدينا comme je vous ai dit لدي لديك لديه لديها لدينا لديكم أو لديكن. et ici لديهم ils ont. donc je fais la liaison ça me donne Z et après elles ont. et ici aussi je fais la liaison. très bien. donc لما أقول لدي مثلا j'ai de l'argent. لدي نقود de l'argent.
لدي نقود. Tu as des amis. لديك أو لديك أصدقاء. Des amis, c'est أصدقاء. Ici, j'ai fait la liaison. Ça me donne za, des amis. Il a un examen. لديه اختبار أو لديها اختبار. Il a un examen. Elle a un examen. Nous avons des enfants. لدينا أطفال. Vous avez qu'est-ce que je vais dire? Vous avez des idées. Donc ça donne vous avez des idées. Donc في الجمع لديكم أو لديكن أفكار. Ils ont une voiture. Une voiture. لديهم سيارة. Elles ont des bonbons. لديهن حلوى أو حلويات. Donc comme je vous ai dit, ici nous avons الفعل avoir et الفعل être. الفعل avoir c'est ملكة, الفعل كان c'est être. conjugué مصرفين في الحاضر في المضارع في زمن المضارع. ولما يكونان مصرفان في زمن بسيط يستعملان كفعلين وليس كمساعدين. Très bien. Donc nous allons voir maintenant c'est quoi la différence entre leur fonction en tant que verbe et leur fonction en tant qu'auxiliaire. الآن سوف نرى تشوفوا الفرق كيفاش يكونوا يتصرفوا لما السلوك تاعهم on va dire لما يساعدوا في تصريف الفعل في زمن مركب. دونك الزمن المركب اللي نعطيه لكم اليوم هو le passé composé. Donc être et avoir au passé composé. Le passé composé. Donc لما نقول لو باسي راني نهضر في الماضي، شيء جرى في الماضي ماشي في الحاضر. لو باسي كومبوزي هو الماضي كومبوزي المركب. دونك الماضي المركب. تري بيان. لما نصرفوا الافعال في الباسي كومبوزي في الماضي المركب نحنا مضطرين ان احنا نستعملوا les auxiliaires être et avoir. Alors être لما نصرفوا في الماضي سوف يلتجئ إلى avoir كمساعد كauxiliaire. Donc لما نصرف être سوف أحتاج لauxiliaire يعني لما نصرف être au passé composé سوف أحتاج للauxiliaire avoir مصرف في الحاضر اللي شفناه من قبل. هذا علاش قلت لكم لازم انكم تتمكنوا من حفظ تصريف الفعل في الحاضر.
او حتى في الازمنه كل الازمنه البسيطه الاخرى، لان هي اللي تساعدكم باش تتمكنوا من الازمنه المركبه. دونك auxiliaire avoir au présent زائد ce qu'on appelle le participe passé du verbe. De quel verbe? C'est le participe passé du verbe être. D'accord? هنا في هذا التصريف اللي راحنا ماشي نعملوه. Très bien. هذا يعطيني le passé composé du verbe être. الماضي المركب للفعل كان. لما نصرف دونك انا نورمالمون نكون حفظت تصريف تاع فعل avoir في الحاضر. دونك نكتبو ai as a avant avait et on. Après نعمل هنا j'écris mon الضمائر. Donc avec le et, j'ai dit j'ai, tu, ici on a il ou elle, on a nous avons, avec avait, vous avez, et avec on, ils ont ou elles ont, avec un S. Très bien. هنا احنا رحنا في الماضي المركب. دونك الآن راه عندي هذا avoir كمساعد وليس كفعل، لأنه الفعل تاعي دونك راني باش نحطو على هيئة participe passé. دونك يعطيني le participe passé du verbe être, ça va être été. يعطيني j'ai été, tu as été, elle a été, nous avons été, vous avez été, ils ont été. ها هو هذا الفعل être فعل كان مصرف في الماضي المركب. لما نترجم هذا التصريف j'ai été معناها كنت، tu as été كنت أو كنتي، elle a été كانت، il a été كان، nous avons été كنا، vous avez été كنتم أو كنتن، ils ont été كانوا، elles ont été كنا. D'accord? Très bien. Par exemple, hier j'ai été à la plage. معناها يعني لما نقول j'ai été à la plage هنا تعطيني البارحة ذهبت إلى شاطئ البحر، أو البارحة كنت في شاطئ البحر. Tu as été hier, tu as été gentil avec moi. البارحة كنت لطيفا معي. Hier, donc نعمل الماضي hier البارحة، tu as été كنت gentil لطيفا avec moi معي. Très bien. Donc il a été ce matin في هذا الصباح، ce matin il a été كان en colère غاضبا. ce matin في هذا الصباح il a été كان غاضبا. il a été en colère كان غاضبا. nous avons été hier nous avons été au rendez-vous. hier اللي هي البارحة nous avons été كنا au rendez-vous في الموعد. كنا في الموعد. vous avez été organisé.
كنتم يعني organisés مرتبين منظمين. ils ont été كانوا ils ont été fatigués كانوا مرهقين. voilà. donc هذا الفعل être. quand vous voyez هكذا الفعل تاعكم وتكونوا تقراو جمله وتشوفوا جيتي المدرس يسألكم في أي فعل مصرف هنا. الفعل اللي صرفناه هنا هو الفعل être في أي زمن le passé composé في زمن الماضي المركب. voilà. Nous allons voir maintenant, et c'est la dernière chose, nous allons voir la conjugaison du verbe avoir فعل ملكة باللغة العربية le verbe avoir au passé composé. Alors, le verbe avoir, en fait, il va utiliser lui-même. Il va يستعمل نفسه باش يصرف نفسه باش يتصرف في الماضي المركب. دونك أنا شنو نعمل؟ نحي غير هذا le participe passé تاع le verbe être. هنا نبدل نعمل لكم le verbe avoir. donc نكتب avoir. voilà avoir. هذا الفعل avoir و le participe passé تاع le verbe avoir لما يكون مصرف في الأزمنة المركبة يكتب u. يكتب eu. من المفروض eu باللغة الفرنسية تنطق e، ولكن لما يكون الأمر متعلق بالفعل avoir ينطق u. d'accord. donc أنا نرفد هذا u اللي كتبته هنا le participe passé du verbe avoir ونكتبه هنا. donc يجيني نكتب u u u u u u يعطيني j'ai eu. donc لما نقرا ما نقولش j'ai eu. النطق السليم هو j'ai eu. غير يخرج غير الهواء من الحلق تاعك. donc j'ai eu. tu as, ici on dit tu as eu, elle a eu, nous avons eu, vous avez eu, ils ont eu. لما نقول j'ai eu بمعنى تحصلت على شيء ما. par exemple j'ai eu une nouvelle. تحصلت على خبر. tu as eu un cadeau. تحصلت على هدية. elle a eu son examen. هنا بمعنى نجحت في الامتحان. تحصلت على الامتحان يعني نجحت. nous avons eu des problèmes. طرأت لنا مشاكل. كان لدينا مشاكل. طرأت لدينا مشاكل. vous avez eu votre diplôme. تحصلتم على شهادتكم. ils ont eu des enfants. يعني ولد عنهم أطفال. ils ont eu un enfant. يوم الولادة لما الشخص يزداد عنده طفل يقول j'ai eu un enfant. يعني اليوم ولد لدي طفل. voilà هذا c'est le verbe eu. donc شفتوا le verbe ici لما تشوفوا هذه في جملة أو أيا كان من هذه التصاريف بحسب الضمير تشوفوا يقولوا لكم ما هو الفعل المصرف. هو الفعل avoir. أنا نشوف le participe passé تاعي. هذاك le participe passé خاص نعرف يعبر عن أي فعل. هنا عندنا u يعبر عن الفعل avoir. donc هنا وعندي l'auxiliaire الفعل المساعد مصرف في الحاضر لأنه غير الفعل المساعد يكون مصرف في زمن آخر راحنا ما راحناش ما نكونوش في الباسي كومبوزي نكونوا في زمن آخر. donc il faut faire attention. le passé composé donc أنا عندي في الجملة تاعي نشوف هكذا أنا عرفت راني عرفت
دونك لما يكون عندكم بطريقة بسيطة الفعل المساعد مصرف في الحاضر ومعاه لو بارتيسيب باسي دو فيرب، فهذا يعني أن الفعل تاعي راه مصرف لو باسي كومبوزي الماضي المركب. فوالا، نشكركم على المتابعة تاعكم في هذا اليوم، نتمنى أنكم تكونوا استفدتوا من هذا الدرس. في الحصة القادمة بإذن الله دوك نشوفوا تصريف أفعال أخرى في الحاضر وأيضا في الماضي المركب. vous allez voir دوك تشوفوا ماشي شيء صعب. كما قلت لكم في كل مرات هي مسألة تركيز ومسألة تنظيم أفكار فقط. نشكركم على المتابعة تاعكم ونتمنى لكم نهاية يوم سعيدة. Je vous remercie pour votre présence aujourd'hui durant cette séance et j'espère que vous avez compris le principe de la conjugaison des verbes être et avoir, qu'ils soient verbes ou auxiliaires. Je vous souhaite une très belle fin de journée et je vous dis à la semaine prochaine, Inch'Allah. Au revoir.